ذرا ڏسيا کربلا ۾ جوان پٽ جي لاش مان زئي 55 سال جو کڻي اچڻ ڏاڍي ڏکي آهي منهنجا لون علي اکبر جي صدقي ۾ جوانی علي اکبر جي صدقي ۾ منهنجا مولا جوان کي جوانی بخش ڏي منهنجا لال محمد جو واسطو ڏي ان ٽائم جو واسطو ڏي جڏهن مولا حسين ڪڏهن پٽ کي کڻي پيو ڪڏهن زمين کربلا تي رکي پيو ڪڏهن کڻي پيو ڪڏهن رکي پيو ان وقت کيمي جو لڙ هليو مولا حسين جو آواز آيو زينب بھيڻ اي اکبر هڪڙو هزار هجن قربان ٿي وڃن زينب منهنجي زندگي ۾ ٻاهر نه اچجان منهنجا لائن عظمت جي صدقي ۾ مومنن جي عزت آبرو جي حفاظت فرماس مومنن جي جان مال جي حفاظت فرماس جيڪي جن جن مومنن جيڪا بي هتي ڊيوٽي ڏني آهي سبيل جي ڊيوٽي ڏني اٿو نظر و نياز جي ڊيوٽي ڏني اٿو جيڪو جيڪو جن جن انتظاميہ ميں حصو ورتو آ خلوص نیت سان منهنجا مولا ان عباد ۾ شمار فرماون مومنن کي منهنجا مولا سوائے غم شبیر جي ڏوهه غم نه ڏيکار مرو حسين حسين ڪري اٿو علي علي ڪري دامن آل محمد نٿو جي اللهم صل علی محمد آل محمد نعرہ حیدری जुलूस में अंदर अचण जी इजाज़त न ॾियनि ऐं ॿाहिरि माण्हू ते कड़ी नज़र रखनि